تو الحمدللہ ویورز، شام دا سئیں ٹائم تھی ڳئے تے ماشاءاللہ تے ہݨ میں سئیں نکلیا کھڑاں ٻاہروں گھر دے۔ سامݨے سئیں پئی ہے کھاد، اے سئیں سٹݨ وینا پیاں سامݨے والے گھاہ کوں، کیونکہ کل دا سئیں اوکوں لڳا پئے پاݨی تے میں آکھیا سئیں ونڄ تے کھاد سٹی آواں۔ چلو جی۔ السلام علیکم، میں ہاں ملک عثمان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل۔ بسم اللہ پڑھ تے اڄ دا مزیدار تے نواں ولاگ کریسوں شروع۔ جیڑھے ساݙے چینل تے نویں ہن، او ساݙے چینل کر گھنو سبسکرائب تے ولا شروع کریندوں اڄ دی مزیدار ویڈیو۔ تو ویورز، صبح صبح سئیں میں ڳیا ہم سئیں ݙو شاخاں تے، کیونکہ گھر والیاں کوں ایویں سمجھ جیڑھی میری ابو دی بھیݨ ہے، اونکوں سئیں ݙو شاخاں تے چھوڑݨ ڳیا ہم۔ اونکوں سئیں چھوڑݨ ڳیا ہم تے ول آیا تھوڑی جی لیٹ، لیٹ آیا، آ تے گھاہ شاہ بݨوایا سے، گھاہ بݨوایا ہم تے موٹر سائیکل ہئی مامے دا، مامے دے سجی دا۔ تے موٹر سائیکل او آ تے اتھیں سامݨے سئیں چنبھے تے ݙتا ہم انہاں کوں۔ تے او سئیں چنبھے توں ولا او چھک تے ڳئے پیا۔ تے میں سئیں ہݨ گھاہ شاہ بݨا تے ہݨ سئیں وینا پیا پیدل۔ تے ریڑھی ساری سئیں نکل ڳئی ہے ماشاءاللہ۔ گھاہ جیڑھا ہئی او سئیں سارا بݨا گھدے سے۔ تے اے سئیں ݙاتری تے پلی جیڑھی ہے، اے سئیں اتھاں بھلے ویندے ہاسے۔ تے اے وی ماشاءاللہ سئیں چا گھدے سے۔ تے ماشاءاللہ اے روزہ وی ہے۔ تے ہݨ سئیں تھوڑی تھوڑی ایویں سمجھو جے کم کرو تے تھوڑی تھوڑی پیاس تاں لڳدی رہندی ہے، ول برداشت کرݨی پوندی ہے۔ اتنی کہ ویورز برداشت تھی ویندی رہندی ہے۔ تے چلو ہݨ سئیں ڄلدے سے پیدل گھر دی طرف۔ کافی سئیں ایویں سمجھو 1-2 کلومیٹر جیڑھا ہے او پیدل سئیں ٹر تے ونڄݨا پوسی۔ تے ایویں کہ ہݨ سئیں پیدل ویندے پئے سے۔ تو الحمدللہ ویورز، ماشاءاللہ سئیں گھر سئیں پڄ آیا۔ تے سامݨے ݙیکھو نانا میݙا سئیں بینچ تے اتے ٻیٹھے تھیا، ماشاءاللہ اے ݙیکھو۔ اے سئیں سامݨے آ ڳئی سئیں چکی۔ ماشاءاللہ اے ݙیکھو اے داݨے سئیں پئے کھڑے۔ چکی چلائی نہیں سئیں؟ چکی چلائی نہیں وے؟ ݙس ویوراں کوں ݙس، چکی ہالی کیوں نہیں چلی؟ ہاں؟ چکی کیوں نہیں چلی؟ ݙس ویوراں کوں۔ 10 وڄے چلسے، ہالی دھپ کم ہے۔ اے سئیں آہدے ہالی دھپ ہے سئیں گھٹ، ہیں سانگے چکی اڄ کینی چلی، کیونکہ تہاکوں پتہ ہے ہالی ٹائم سئیں کینی پیا، دھپ اتے کینی، کیونکہ سولر پلیٹاں تے سئیں چکی چلدی رہندی ہے۔ ہیں سانگے سئیں آہدے 10 وڄے توں بعد سئیں چکی چلسی، ماشاءاللہ ول چکی چلسی تاں کوئی ݙکھیسوں۔ اے ݙیکھو تھیلا سئیں ٹائم نال لڳا پئے۔ اے سئیں چکی، او اے سئیں موٹر۔ اے انویٹر لڳا کھڑے۔ اے سولر پلیٹاں والا انویٹر، او سئیں لڳے کھڑے بٹن۔ اے سئیں ماشاءاللہ داݨے صاف کرݨ والی۔ داݨے صاف کیتن کہیں دے کینا؟ ہالی تک کہیں دے کینا۔ کݙݨ کریسو؟ موٹر آوسی کل تک، ول کریسوں۔ ماشاءاللہ۔ تے ویورز، ہالی سئیں داݨے کینی آئے، داݨے سئیں ہک تھیلا آیا پئے، ایویں نا؟ ہک تھیلا ہوئے تے ݙو تھیلے آئے پئے۔ ݙو تھیلے آئے پئے سئیں ماشاءاللہ داݨیاں دے۔ اے سئیں صبح صبح دا ایویں سمجھو 8-10 the time ہوسی۔ تے 10 وڄے سئیں چکی چلسی، کیونکہ سولر پلیٹاں دا لوڈ پوندا رہندے ایندے اتے نا۔ تے ول اتوں اݙوں شام کوں 4 وڄے تک صحیح چلدی ہے، ول ہوں توں بعد سئیں ڈاؤن تھی ویندی ہے۔ سولر پلیٹاں دا ایہو کھیچل ہوندی ہے بس۔ تے چلو اے ہݨ چکی چلیسن، ولا تہاکوں چکی وی ݙکھیسوں۔ ماشاءاللہ ہالی ایندی تساں شکل شکل ݙیکھ گھنو۔ بعد وچ تہاکوں ول جیلے چکی چل ویسی، ول بعد وچ تہاکوں ایندی شکل ݙکھیساں بھئی اٹے دے نال اٹا پاوݨ نال بندے دی شکل کیویں تھی ویندی ہے۔ اڄ نہیں تھیندی۔ اڄ چلو ݙیکھ گھنسوں، کیڑھا دور ہے سے۔ ہک ویورز ہک فائدہ تھی ڳیا نا، ݙیکھو گھروں دے نال تھیلا چا تے چل وی چکی تے ساݙے تاں اڳے پہلے سئیں چولاں آلے پل تے ونڄݨا پوندا، ستارہ چک اچ ونڄݨا پوندا۔ تے ہݨ سئیں گھروں چاؤ تھیلا مونڈھے تے چکی تے ساݙے۔ اے سئیں فائدہ تھی ڳئے، ہر شے بݨواوݨی ہووے تاں آ ونڄے۔ ٹھیک ہے، اے ݙیکھو عوام سئیں دوروں دوروں آئی ہے۔ اے وی چکی تے ہے؟ ہیلو۔ کیا سئیں، خوش ہو؟ ہالی اتنا لڳے۔ تے ویورز، ہک شے سئیں رہ ڳئی ہے بس۔ کیڑھی چیز رہ ڳئی ہے؟ کیونکہ چاولاں والی مشین کینی ہالی۔ ایویں نا، چاولاں والی مشین لا گھنسوں ول سئیں چاول وی امدے رہسن۔ ہݨ کل سئیں مشین انہاں کول ہووے ہا تے اتھوں پیوں ونڄاں، چاولاں والی مشین انہاں کول ہئی کینا، ول سئیں ستارہ چک اچ اساں چا تے ڳئے سے چاول چھڑواوݨ واسطے۔ جیسا کہ تہاݙے ذمے تھی ڳیا ہݨ۔ کم شم چنڳا ماشاءاللہ چل ونڄے تاں ول سئیں چاولاں نی چکی وی ݙیویسن۔ ماشاءاللہ۔ چکی سئیں چل پئی ہے۔ الحمدللہ ویور، چکی سئیں چل ڳئی ہے۔ الحمدللہ ویور، شام دا سئیں ٹائم تھی ڳئے تے ماشاءاللہ تے ہݨ میں سئیں نکلیا کھڑاں ٻاہروں گھر دے۔ سامݨے سئیں پئی ہے کھاد، اے سئیں سٹݨ وینا پیاں سامݨے والے گھاہ کوں، کیونکہ کل دا سئیں اوکوں لڳا پئے پاݨی، تے میں آکھیا سئیں ونڄ تے کھاد سٹی آواں۔ چلو جی، ہݨ ڄلدے سے، ڄلدے کھاد سٹیندے سے۔ الحمدللہ ویورز، گھاہ دے وچ ماشاءاللہ سئیں پڄ ڳیاں تے اے ہے سئیں ماشاءاللہ گھاہ۔ اے ݙیکھو، اے والا۔ اے سارا سئیں گھاہ ݙو کنالاں ہے پوری۔ تے ایندے وچ ماشاءاللہ اے پہلی دفعہ چھٹا ݙے آیاں۔ تے ہݨ سئیں ماشاءاللہ ݙینا ودا۔ اے سئیں پہلا پلو کھواوݨ نال نا اے تھوڑے جیہے تھی ڳئن خراب، کیونکہ منڈھ انہاں دے ختم تھی ڳئن۔ ہݨ ماشاءاللہ جیویں کھاد سٹینا پیاں، انشاءاللہ ݙیکھ گھنو اے ودھ امسن۔ چلو جی، مشکل آمدی ہے کھاد سٹݨ وچ، پہلے کھاد سٹ گھندوں ول سئیں تہاکوں اساں ملدے سے۔ ہک تے گپ وی تلے ماشاءاللہ ڈھڳ ڳئے۔ اے ٹائم اپݨی یوز۔ تو الحمدللہ ویورز، وتاؤں سئیں پٹݨ آ ڳئے سے مربعے آپدے۔ تے اڄ سئیں آخری ݙینہہ ہے، وتاؤں جیڑھا ہے او سئیں سارا فائنل تھی ویسی۔ ایہو سئیں ترے لائناں چار رہ ڳئن۔ تے ٹائم we ساکوں سئیں کافی تھی ڳئے۔ اڄ اساں سئیں تھی ڳئے سے لیٹ۔ اڄ لیٹ کیوں تھی ڳئے وے؟ اڄ سئیں کبوتراں کوں داݨے پیندے رہ ڳئے سے تے کوئی تھوڑا گھاہ کوں کھاد کوں چھٹا جیڑھا مار تے آئے سے، اساں کیا لیٹ تھی ڳئے سے، 5 the time سئیں تھی ڳئے ساکوں۔ تے بدل وی ݙو ول بدل بݨیا آمدے ݙیکھو۔ اے روز سئیں بدل بݨدے رہ ویندے، کہیں ویلے تے کیویں تے کہیں ویلے کیویں۔ اے ݙیکھو ہݨ تہاکوں میں آپدے دھاݨیاں ݙکھاواں، اے ݙیکھو۔ اے ݙیکھو سئیں دھاݨیاں۔ اے ݙیکھ۔ اے سئیں ماشاءاللہ دھاݨیاں ݙیکھو۔ اے وتاواں دے وچ کھڑیاں ہوندیاں۔ تے چلو ہݨ سئیں اے ترے لائناں جیڑھیاں ہن، اے جلدی جلدی پٹ گھندے سے۔ کیونکہ 5 the time سئیں تھی ڳئے۔ الحمدللہ ویورز، شام the time سئیں تھی ڳئے، اندھارا سئیں صاحب کافی تھی ڳئے۔ تے گھر سئیں اتوں پٹ تے پڄ آئے سے تے بھرا میرا سئیں منڈی سٹ آیا ونڄ تے، تے میں سئیں کرنی سپرے، تے سپرے سئیں فائنل کر ݙتی ہے، کیونکہ کل سئیں ساکوں ٹائم کائنی، صبح ٹائم سئیں کیوں کائنی، کیونکہ سویرے آوݨے سئیں مستری، تے مستری نال سئیں کم کرواوݨے تھوڑا جیہا ہے گھر دا، تہاکوں او وی تہاکوں ݙکھیسوں۔ تے بھرا میرا سئیں کلا ڳیا تے میں سئیں سپرے کیتی تے شام کوں ماشاءاللہ آ تے روزہ کھولیا۔ تے ہݨ اتھیں کہیں سے ویڈیو، ہݨ ݙیو میکوں اجازت۔ تے اتھیں کہیں سے ویڈیو دا اینڈ۔ ہوپ کہ اڄ دی ویڈیو تہاکوں ساری چنڳی لڳی، چنڳی لڳی زیادہ سے زیادہ شیئر کرو، لائک کرو، فیس بک پیج کر گھنو فالو۔ اڳلی ویڈیو ملسوں، تب تک کے لیے اللہ حافظ۔